بس امان، مان هاڻي تنهنجي هڪ به ڪونه ٻڌندس. ڇوڙي ڇوڪري، ٻوڙي ٿي وئي آهين ڇا جو منهنجي ٻڌڻ ۾ نٿي اچئي ڳالهه؟ نه امان، ٻوڙي نه آهيان. باقي ڇا ٿيو ٿي؟ مان تنهنجي ان جي ڪري نه ٻڌندس جو منهنجي دل جي تار مٺل سان ڳنڍيل آ. مٺل ۾ اٽڪيل آ؟ چوي ڇا ٿي؟ رنگ جو ڪارو دٻو گهرائي ڪيانس ٿي مٺل کي ڪارو سڄو. ٿورڙو عقل کان ڪم وٺ. جهيڙو تنهنجي ڪري ٿيو آ. ڇورا سڀ اسپتال ۾ پيا آهن، انهن جا مٽ مائٽ ٻاهر نه هوندا؟ ائين نه ٿئي ته پلاند ۾ هڻي تنهنجا ٻيرا ڪڍي رکن. امان، عشق ۾ آزار وڏا ٿين ته ڀلي ٿين. هيء جان مٺل تان قربان آ امان، مٺل تان قربان. ڇو ته مان مٺل سان سچو پيار ڪيو آ. ڪي پڪوڙا ناهن تريا. او ڇوري اهو پيار وقت جو زيان آ. زندگيء جي ڪر زندگيء جي. ان پيارڙي تي نه هل. ڪهڙن فائدو وتو آ. ڏسين ڇا ٿي خامخا ۾ خوار ٿي ويندينء. ڪهڙن اچي پٽڪا ٻڌا آهن تنهنجو وارو آ. عشق پيار محبت. تو به ته بابي جي عشق ۾ لوڙها لتاڙيا ها نه ته پوء مان ڪيئن پوئتي هٽندس. مان به تنهنجي ڌيء آهيان تنهنجي. مان به مٺل جي لاء ائين ئي ڪندس. ڳالهائي ڇا ٿي؟ پڻهين جو ۽ منهنجو زمانو ٻيو هو. اهو وقت ٻيو هو. هاڻي هن دور ۾ تون ائين ڪندينء؟ امان ڀلي سڀ ڪجهه بدلجي وڃي سڀ ڪجهه بدلجي وڃي. پر پيار جا انداز ناهن بدلبا. ڀلي دشمن ڪيڏيون به ديواريون کڙيون ڪري پر مون کي مٺل کان ڪو به پري نه ڪري سگهندو. امان مون کي مٺل کان ڪو به پري نه ڪري سگهندو. بس. سمجهي ويس ڳالهه کي ته تون ڪو نه مڙندينء، توسان مغز ماري ڪرڻ ئي اجائي آ. آخر ڌيء ڪنهن جي آن؟ امان تڏهن ته چوانء ٿي ته مون کي مٺل کان جدا نه ڪر. جيڪڏهن تو مون کي مٺل کان جدا ڪيو ته مان گهر جي ڀتين جو ڪلر کائي پنهنجو پاڻ کي ماري ڇڏينديسانء امان مان پنهنجو پاڻ کي ماري ڇڏينديسانء. ادي هاڻي نه ٿي مڙين ته وڃي اڇو منهن ڪر پر موٽجانء تڪڙي ۽ خير سان موٽجانء. ته پوء ٺيڪ آهي امان مان هوائي وانگر وڃان ٿي ۽ جونء جي پير وانگي موٽي ٿي اچان. تون اتي ئي بيهجانء تون اتي ئي بيهه مان. ها هي چئي ڇا وئي؟ جونء پيري موٽائين ٿي. بيهه ته سهي. سيٺياڻي سر ڏيندي آ پر سر ڪنهن کي به ناهي ڏيندي. جونء پيري موٽندي جو مان موئي آهيان. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.